نواز شريف ملڪ جي خدمت ڪئي، بجلي جا نوان منصوبا قائم ڪري لوڊشيڊنگ ختم ڪئي، عمران خان گهڙيون چورائيندو رهيو. راولپنڊي ۾ ورڪرز ڪنوينشن کي خطاب ڪندي مريم نواز چيو ته مهانگائي جو ٻيو نالو عمران خان آهي، مهانگائي ۽ عمران خان کي ملڪ مان ٻاهر ڪڍي ڇڏينداسين، ملڪ کي مهانگائي جي ڌٻڻ ۾ ڌڪيندڙ پاڻ زمان پارڪ جي بنڪر ۾ لڪي تماشو پيو ڏسي. بني گالا ۽ زمان پارڪ جي معيشت ٺيڪ آهي، ملڪي معيشت جو ٻيڙو غرق ٿي ويو آهي. اليڪشن کان ڀڄڻ وارن مان ناهيون، چاهيون ٿا ته مرڪز ۽ صوبن ۾ اليڪشن گڏيل طور تي نگران حڪومت جي ماتحت ٿين. جيئن ڪو آڱر نه کڻي سگهي. راولپنڊي ۾ جلسي کي خطاب ڪندي رانا ثناء الله چيو ته هاڻي صوبن ۾ ۽ ٽن مهينن بعد مرڪزن ۾ اليڪشن ٿيندي ته عمراني ٽولي کي الزامن جو موقعو ملندو. بنڪر ۾ لڪي ويٺل عمران خان جيل ڀريو تحريڪ جا اعلان پيو ڪري. عمران خان ڀلي جيل ڀريو تحريڪ شروع ڪري، کيس اهڙو جواب ڏينداسين جو هميشه لاء ياد رهندو. نه اليڪشن جي تاريخ ڏئي سگهون ٿا نه ئي مشاورت ۾ ڪري سگهون ٿا. اليڪشن ڪميشن پنجاب ۽ خيبرپختونخوا ۾ چونڊون ڪرائڻ واري مامري تي ايوان صدر کي مشاورت ۾ شامل ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو. Secretary election commission Umar Hameed Khan صدر کي خط لکي ڇڏيو آهي ته خط ۾ چيو ويو اسيمبلي ٽٽڻ تي اليڪشن ڪميشن پولنگ جي تاريخ ڏيڻ جو پابند ناهي اهو صوبن جي گورنر جو اختيار آهي پنجاب ۽ خيبرپختونخوا جي گورنرز اڃا تائين چونڊن جي تاريخ ناهي ڏني صدارتي آفيس سان چونڊن بابت مشاورت ۾ شامل ٿيا معاملا عدالتن ۾ التوا هيٺ آهن صدر رياست جو سربراهه آهي سندس احترام ڪيون ٿا. ये इमरान खान का मुकाबला नहीं कर सकते, उसको नाअहल कराएं, जेल जाएं, नाअहल कराएं, जैसे भी जो करना चाहें करके देख लें। ये मुल्क इनसे नहीं संभलेगा। और अगर 30 अप्रैल से पहले कोई इस मुल्क में बड़ा हादसा हो गया तो मुझे जिम्मेदार न ठहराया जाए। मुल्क के वजीर दिफा ने बहुत अहम और बहुत ही हसास वक्त पर एक बयान दिया है और मैं समझता हूं वो सच्चा बयान है और तमाम लोगों को बैठना चाहिए, इलेक्शन की डेट देनी चाहिए और इमरान खान को नाअहल करार देने की या गिरफ्तार करने की गलती नहीं करनी चाहिए। सदर फौरी इलेक्शन की तारीख दें वरना इस्तीफा दें। क्यों बैठे हैं वहां इतने बड़े घर में? जाएं अपने दंदा साजी के वहां पे काम करें जाकर। आधा सामान छोड़कर आए हूं। अगर इमरान खान कहेगा तो 22 तारीख को सबसे पहली गिरफ्तारी शेख रशीद देगा। صدر عارف علوي سومر کان اڳ چونڊن جي تاريخ جو اعلان ڪري يا استعيفيٰ ڏئي پنهنجي ڏندن جي ڪلينڪ هلائي. حڪومت چاهي ٿي ته مرڪز ۽ صوبن ۾ گڏجي اليڪشن ٿين، ان ڪري دير جا حربا استعمال ڪيا پيا وڃن. اڳوڻي وفاقي گهرو وزير شيخ رشيد جون لاهور ۾ ميڊيا سان ڳالهيون. شيخ رشيد چيو ته اڌ سامان جيل ۾ ڇڏي آيو آهيان، عمران خان چوندو ته جيل ڀريو تحريڪ جي شروعات مان پنهنجي گرفتاري کان ڪندس. خواجه آصف حساس وقت ۾ اعتراف ڪيو ته ڪ جو ڏيوالو نڪري ويو آهي، مريم نواز چوي ٿي سندس حڪومت ناهي، همت آهي ته ٻڌائي ڪنهن جي حڪومت آهي. P T I chairman Imran Khan پاران سڀاڻي لاهور هاء ڪورٽ ۾ پيش ٿيڻ جو فيصلو، عمران خان جي پوليٽيڪل سيڪريٽري تصديق ڪري ڇڏي. پي ٽي آء اڳواڻ شبلي فراز عمران خان جي پيشي لاء انتظامي جج کي درخواست به ڏئي ڇڏي. درخواست گذار موجب حياتي کي خطري سبب عمران خان جي سيڪيورٽي ڪليئرنس ڪرائي وڃي، جنهن بعد هو پيش ٿيندو. لاهور هاء ڪورٽ حفاظتي ضمانت واري درخواست تي صحيح مختلف هئڻ تي عمران خان کي سومر ڏينهن پيش ٿيڻ جو حڪم ڏنو هو. صدر عارف علوي پنهنجي عهدي ۽ ڪردار کي سمجهي. صدر عارف علوي کي ٽائيگر فورس جي ميمبر طور ڪم نه ڪرڻ گهرجي، صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو صدر عارف علوي جي بيان تي ردعمل. سوشل ميڊيا تي بيان جاري ڪندي شرجيل ميمڻ چيو ته صدر پاڪ فوج جو سپريم ڪمانڊر آهي، بدقسمتي سان صدر جو پٽ فوج خلاف مهم ۾ ملوث آهي، کين شرم اچڻ گهرجي. پاڪستان هن وقت سنگين معاشي بحران کي منهن ڏئي رهيو آهي ۽ معيشت جي بهتري لاء I M F کان مدد گهري پيو، پاڪستان تي زور ڏئي رهيا آهيون ته نجي شعبي ۾ سٺو ڪمائيندڙن کي ٽيڪس نيٽ ۾ آندو وڃي ۽ غير ضروري سبسڊيز کي ختم ڪيو وڃي جيئن اميرن کي فائدو نه ٿي سگهي. I M F جي سربراهه ڪرسٽالينا جارجيوا چيو آهي ته پاڪستان کي اهڙا قدم کڻڻ گهرجن جيڪي ملڪ هلائڻ لاء اڻٽر هجن ۽ قرضن جي ادائگي ۾ سنگين حالتن کي منهن نه ڏيڻو پوي. هن ڀيري I M F جي پاليسي غريب عوام جو تحفظ آهي. منهنجي دل پاڪستان جي عوام لاء ڌڙڪي ٿي ڇو ته اتي ٻوڏ وڏي تباهي آندي ۽ هڪ حصو آبادي متاثر ٿي آهي. اگر همين آج ڪي سياسي نظام مين صلاحيت نظر آتي، وو قابليت يا وو اهليت نظر آتي ملڪ ڪي مسائل ڪو حل ڪرني ڪي تو هم اس پليٽ فارم سي بات ڪر ليتي. آپ صرف يه نيب ڪو لي لين، آج حڪومت ڪيون نهين چلتي اس ڪي ايڪ بنيادي وجه نيب هي. انتخابات آئين ڪهتا هي انتخابات هوني چاهيي اور انتخابات هوني چاهيي اس مين ڪوئي دو رائي نهين هي، آپ ڪا آئين يه ڪهتا هي. اگر ملڪ ڪي مسائل ڪجھ ايسي هين ڪي اليڪشن نهين هو سڪتي، اس ڪا فيصله عدالت مين جاڪر هوگا. سياسي نظام ۾ اها اهليت ناهي جو ملڪي مسئلا حل ڪري. اڳوڻي وزيراعظم شاهد خاقان عباسي ملڪ جي موجوده معاشي صورتحال جي ذميوارن جو تعين ڪرڻ لاء ڪميشن جوڙڻ جو مطالبو ڪري ڇڏيو. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي شاهد خاقان عباسي چيو ته هڪ ٻئي کي جيل ۾ رکڻ سان ملڪ جا مسئلا حل نه ٿيندا، ڪميشن جوڙي وڃي جيڪا فيصلو ڪري ته ملڪ کي موجوده صورتحال تي پهچائيندڙ جو ذميوار ڪير آهي. مصطفيٰ نواز کوکر جو چوڻ آهي ته دهشتگردي جي وڌندڙ لهر سياسي پارٽين جي ناڪامي آهي، دهشتگردي جهڙي مسئلي تي به سياسي قيادت گڏ نه ٿي ويهي سگهي، اي پي سي سڏائڻ بعد ملتوي ڪئي وئي. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري جون ميونخ سيڪيورٽي ڪائونسل جي اجلاس دوران سائيڊ لائين تي اهم ملاقاتون، بلاول ڀٽو زرداري سان اردن جي نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير ايمن الصفيدي جي ملاقات، ٻطرفا لاڳاپا ۽ اعليٰ سطحي رابطا وڌائڻ تي اتفاق، پرڏيهي وزير فنلينڊ جي هم منصب سان به ملاقات ڪئي. اسلام آباد ۾ فن لينڊ جو سفارتخانو ٻيهر کولڻ جي آجيان، پرڏيهي وزير بلاول ڀٽو سان مالٽا جي هم منصب به ملاقات ڪري مختلف مامرن تي ڳالهين جي ڏي وٺ ڪئي. ڪراچي پوليس چيف جي آفيس تي حملي ۾ زخمي ٿيل پوليس اهلڪار دم ڏئي ڇڏيو، شهيدن جو انگ 5 ٿي ويو. ڪي پي او آفيس تي حملي ۾ زخمي ٿيل ڪانسٽيبل عبداللطيف جو سيڪيورٽي زون تي مقرر هو. حملي ۾ ملوث جوابدارن جي سهولتڪارن جي گرفتاري لاء ڇاپا جاري، جاچ ٽيم مختلف علائقن مان 5 شڪي جوابدارن کي گرفتار ڪري ورتو. پوليس ذريعن موجب جوابدارن کي سهولتڪاري جي شڪ ۾ گرفتار ڪيو ويو، ٽن جوابدارن جا نالا جيو فينسنگ ۾ آيا هئا. ڪراچي پوليس چيف جي آفيس تي حملو ڪندڙ ٽي دهشتگردن سان گڏ ٻه سهولتڪار به موجود هئا. ٻئي سهولتڪار دهشتگردن کي ڪي پي او آفيس ڏيکارڻ بعد فرار ٿي ويا. ڪي پي او آفيس تي ٿيل حملي جي ايف I R ۾ انڪشاف. ڪراچي پوليس آفيس تي حملي جو ڪيس سرڪار جي فرياد تي سي ٽي ڊي ٿاڻي تي داخل ڪيو ويو. ايف I R جي متن موجب ٽي دهشتگرد فيملي ڪوارٽرز جون تارون ڪٽي ڪراچي پوليس آفيس ۾ داخل ٿيا. دهشتگردن هينڊ گرنيڊ به استعمال ڪيا. هڪ دهشتگرد چوٿين ماڙ تي جوابي ڪارروائي ۾ مارجي ويو. ٻئي دهشتگرد پاڻ کي ڌماڪي سان اڏايو ۽ ٽئين دهشتگرد کي مرهه جي ڇت تي ماريو ويو. سوشل ميڊيا تي پابندي مڙهيل تنظيم حملي جي ذميواري قبول ڪئي. پوليس حملي ۾ ملوث ٻنهي سهولتڪارن جي ڳولا شروع ڪري ڇڏي. ڪوئٽيا ۾ سي ٽي ڊي جو ڳجهي اطلاع تي آپريشن، مبينا عورت بمبار کي گرفتار ڪرڻ جي دعويٰ، سي ٽي ڊي موجب ladies satellite town block form ۾ ڳجهي بنياد تي آپريشن دوران بي ايل ايف سان واسطو رکندڙ آپگهاتي بمبار مهابل کي گرفتار ڪيو ويو، سندس قبضي مان 4 کان 5 ڪلو گرام بارودي مواد به هٿ، مبينا آپگهاتي بمبار جو هدف اهم عمارتون ۽ سيڪيورٽي فورسز هئا. سي ٽي ڊي ٿاڻي تي ڪيس داخل ڪيو ويو. ميرپور ماٿيلو ۾ ڏوهارين سان مقابلي ۾ شهيد ٿيل اهلڪار جي جنازي نماز ادا ڪئي وئي. مڙهه مٽيء ماء حوالي شهيد اهلڪار مشتاق گڏاڻي جي ڳوٺ گل بيگ گڏاڻي ۾ جنازي نماز بعد مڙهه اباڻي قبرستان ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو. جنازي نماز ۾ ايس ايس پي گهوٽڪي، سياسي ۽ سماجي شخصيتن شرڪت ڪئي. بخشاپور ڀرسان ڳوٺ هيبت خان گولو ۾ گولا برادري جي ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو، هڪ پيرسن مارجي ويو. ڌرين ۾ جهيڙي دوران لٺيون ۽ سروٽا لڳڻ سبب 60 ورهين جو سونو خان گولو مارجي ويو. سڪرنڊ ۾ جوابدار نويد عمراڻي پسٽل جا فائر ڪري نصير احمد عمراڻي کي قتل ڪري ڇڏيو. ملڪ ۾ مهانگائي، پيٽرول ۽ اٽي جي اگهن ۾ واڌ خلاف سنڌ جي مختلف شهرن ۾ احتجاج جو سلسلو جاري. قمبر، مٽياري، ڪوٽڙي، ڪشمور، ميرپور ماٿيلو، باڊهه، دوداپور ۽ ڊکڻ سميت مختلف شهرن ۾ مهانگائي خلاف احتجاجي مظاهرا ڪيا ويا. مظاهرين چيو ته حڪومت پيٽرول ۽ عام واهپي جي شين جي اگهن ۾ ڳاٽي ٽوڙ واڌ ڪري جيئڻ جنجال بڻائي ڇڏيو آهي، ٻن ويلن جي ماني کائڻ به ڏکيو بڻجي ويو آهي، هٿرادو مهانگائي ڪندڙن خلاف به ڪارروائي نه ٿي سگهي نه ڪئي وئي آهي، عام واهپي جي شين جي اگهن تي ضابطو آڻي هٿرادو مهانگائي ۽ ذخيرا اندوزي ڪندڙن خلاف ڪارروائي ڪئي وڃي. نيو سعيد آباد ڀرسان ٽرالر جي ٽڪر ۾ موٽر سائيڪل جي ٽڪر ۾ نوجوان ريحان فوت، نينگر زخمي، فوتي جو لاش اسپتال منتقل ڪري قانوني ڪارروائي بعد وارثن حوالي. لاڙڪاڻي ۾ مبينا طور رشوت نه ڏيڻ تان ريڙهي هلائيندڙ پورهيت تي ٽريفڪ اهلڪار جو تشدد، پورهيتن جو احتجاج، مظاهرين چيو ته ٽريفڪ سارجنٽ امداد شيخ سبزي منڊي ۾ ريڙهي هلائيندڙ پورهيت مختيار سيال کي ڀتو نه ڏيڻ تان مارڪٽ ڪري مرڻينگ ڪري ڇڏيو آهي، سارجنٽ امداد شيخ خلاف ڪارروائي ڪري انصاف ڪيو وڃي. ميونخ سيڪيورٽي ڪانفرنس جي موقعي تي آمريڪا ۽ چين جي پرڏيهي وزيرن وچ ۾ اهم ملاقات، انٽوني بلنڪن ۽ وانگ زي وچ ۾ ملاقات دوران چين جو مبينا جاسوس ڦوڪڻو ڪيرائڻ وارن مامرن تي ڳالهيون. چيني پرڏيهي وزارت جي ترجمان موجب چيني پرڏيهي وزير آمريڪي هم منصب تي واضح ڪيو ته ڦوڪڻو ڪيرائڻ واري واقعي تي آمريڪا کي پنهنجو موقف تبديل ڪرڻ گهرجي. آمريڪي پرڏيهي کاتي جي ترجمان موجب واشنگٽن نئين جنگ نٿو چاهي، چيني ڦوڪڻن ذريعي ٻيهر آمريڪي حدن جي ڀڃڪڙي نه ٿيڻ گهرجي، چين يوڪرين جنگ ۾ روس کي مدد فراهم ڪئي ته سخت نتيجا ڀوڳڻا پوندا. ۽ پاڪستان سپر ليگ جي ستين match ۾ Multan Sultans Islamabad United کي 191 رنز جو هدف ڏئي ڇڏيو. ملتان پاران ڪپتان محمد رضوان ۽ ڊيوڊ ملر جون ففٽيون، ڪيرون پولارڊ 32 رنز ٺاهي not out رهيو.